السلام عليكم الاخوان، بونجور اتوس، مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. دونك جينا كما صارت العاده باش تشوفوا الكينتي تاع غدا ميركودي لو 26 ماي 2021. اي كونفرينيون ان كورس 1 85,000 ديال الاورو، 2825 مترو، لو كروز لاروش. دونك قبل ما نبداو الكينتي ديالنا نتاع غدا، شوفوا تاع اليوم وشنو درنا فيه. دونك كما تشوفوا عطيناكم جوج كفافوري، الكانز كا اوتسايدر، الكات كاتوكار والناف كاتوكار اي تروا كا اتونسيون. بالنسبه لا كورس كانت صعيبه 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 و تري اوفيرت، مي بالنسبه للجروب نتاعي اللي هو اونلي كينتي فيب لعبنا 6 طوال ولعبنا 7 طوال، حيدنا فيهم الطروا. دونك الطروا اللي ما كانش عندنا اليوم كيبقى هذا هو لو جو، ما قدرناش باش نتخلصوا في هذا الكينتي نتاع اليوم. بالنسبه للجمليات اللي كنت قلت لكم غنبارطاجي معكم تاع لو 24 5 ديال البارح، منهم ان 5. دونك فرينيون ان كورس 1 دار 30 درهم. بور الجروب نتاعي كاين اللي كيلعب 10 فوا، كاين اللي كيلعب 20 فوا و 30 فوا جيسكا 100 فوا، كلها وعلى حساب جهدو وجيبو كيفاش كيلعب. دونك هادي بور 10 فوا مثلا راه 300 درهم. تم الاختيار ديال 4 جمليات، منهم خسرنا في واحد غنقول لكم هنا كورس ونشوفوا اللي شدينا. دونك بوغ هادي رينيون 4 كورس 2 تم الاختيار ديال 5 6. هادو بالنسبه للوريقات نتاعي ضربتها انا 5 فوا. دونك ملي كنضرب 1 فوا راه كيضربوها 10 فوا الدراري، ملي كنضرب انا 5 فوا راه كيضربوها 20 فوا الفوق. دونك هاد الجمله هذا دار 113 درهم هكاك. دونك بور هاد 5 فوا راه فيها 540 درهم، بور 20 فوا راه فيها 2200 درهم تقريبا. هادي حتى هي تم الاختيار ديالها رينيون 4 كورس 7. دونك 5 فوا 5 طروا جات 5 طروا دارت 48 درهم. دونك بور 20 فوا راه تقريبا 1000 درهم قل شي 20 درهم. كاينه تم الاعاده ديالهم. ولا كورس اللي خسرنا فيها هي رينيون 1 كورس 7، كانت ملعوبه دي فوا. دونك هذاك الجيم اللي لعبنا فيه 5 8، 5 ربح و 8 دار 4 دوماج. دونك هادي نقطه كتبقى بوحدها بالنسبه للجيمليات نتاع البارح. Donc, on commence notre quinte avec le numéro 1, c'est Baron Degoutier. Déféré des 4, l'entraîneur Aubert, le driver Marie. 7e في المونتي، 5e في المونتي 0. دونك عاود كيما كنشوفو نتاع المونتي غادي يتم القتل نتاعو، سي مور. Et on continue avec le numéro 2, c'est James Debosset, l'entraîneur Philippe Ayar, le driver Rolt, femelle de 5 ans, 9e, 3e, premier distancé لا ميزيك نتاعو. دونك بالنسبه لي هاد الجوج على حساب لونطرينور ديالو راه خديتو كطوكار. Et on continue avec le numéro 3, c'est Oro Deschenaux. Donc la famille Chenot, déféré de postérieur, l'entraîneur le maire, le driver Aral Lamy, on garde 7 ans. كتبقى عنده 5e premier 3e 08e في لا ميزيك نتاعو. بور موا 3 كيبقى خاسر مع الناف ورابح العشرة. دونك خديتو كا اوتسايدر. Et on continue avec le numéro 4, c'est General des Parcs. Donc l'entraîneur Pratt, le driver Alex Pratt, هذا Frank Pratt, déféré des 4, mal de 5 ans, 0, distance 5e 5e. Pour moi هاد العود هاد الكارت كيبقى خاسر مع 7 وخديتو هنا ك اتونسيون، يقدر يدير 5 كما يقدر ما يجيش. Et on continue avec le numéro 5, c'est Darlington Park. Donc l'entraîneur c'est net, le même entraîneur, le même driver, déféré des 4, on garde 8 ans, 4e, 9e, descente 8e, 7e. دونك بور موا هاد 5 كيبقى ما عندي حتى شي كونتاكت مع صحاب هاد الكينتي، ولذلك خديتو هنا في اتونسيون. دونك لو نيميرو 5 سي بور اتونسيون. Et on continue avec le numéro 6, c'est Copsy. Donc l'entraîneur Dominique Lecno, le driver Guillermini,
déféré des 4, on garde 9 ans, Kasprando premier, cinquième, premier, quatrième, premier, deuxième. Donc pour moi 6 كيبقى ضارب 13 بوحدو راه فافوري غدا غادي ناخدو لكم كفافوري. Le numéro 6 c'est un favori pour moi. Et on continue avec le numéro 7, c'est Ferrello. L'entraîneur Jean-Michel Bazer, le driver Nicolas Bazer, qui a mal de 6 ans, صغير flash, déféré des 4, qui a 5e, premier, 3e, 4e, premier, 2e et 4e في la musique نتاعو. Donc pour moi 7 كيبقى ضارب ال 4 و غادي ناخدو لكم هنا كفافوري بالنسبة لونترينمون دو بازير. Et on continue avec le numéro 8, c'est Bad Jorli, l'entraîneur Provost, le driver Locano. Donc déféré des 4, on garde de 10 ans, 0, 4e, 0, 6e, 7e في المونتي, 2e et 9e, 8e. Donc pour moi le numéro 8 كيبقى خاسر مع 10 ou 9, donc automatiquement c'est mort. Et on continue avec le numéro 9, c'est Crack Money, l'entraîneur Terry, le même entraîneur, l'entraîneur Pierre Terry, le driver Christian Terry, déféré postérieur, on garde de 9 ans, premier, 7e, 0, في la musique نتاعو. Donc pour moi 9, le dernier course ديالو الاخرى كنضرب فيها 3 و 8 و 10 غادي نعاودو نلعبوه مي ك outsider. Donc le numéro 9 c'est un outsider pour moi. Et on continue avec le numéro 10, c'est Degana Wedah. هنا كتبدا عفوا لا روندرومون دو 25 متر من رقم 9 هادو 2825 هادو 2850 كهادو مروندين البرومي بوطو. Donc l'entraîneur Provost, le driver Travers, en garde de 8 ans, déféré de intérieur, deuxième في المونتي, 9e, 3e, 9e. Donc pour moi ديغانا ويضاح كيبقى خاسر معنا في 3, 7, 4 ورابح ل 8 بوحدو. Donc automatiquement c'est mort. Et on continue avec le numéro 11, c'est Dollar Soyer, en garde de 8 ans, l'entraîneur Torel, le driver Pierre Verva, distance 0, في المونتاgne de 3e, distance 8e et 2e. Donc pour moi le 11 كيبقى خاسر مع 14 وضارب 15 راه c'est mort. Et on continue avec le numéro 12, c'est Django de Bocage, l'entraîneur Monière, le driver Ovray, كتبقى 0, deuxième, 0 et 6e, premier, 6e في la musique نتاعو. Donc pour moi Django de Bocage راه مام ديفيريش غدا كيبقى براني على الكاتيجوري نتاع الكينتي تاع غدا مي ومروندي 25 متر انا بالنسبه لي راه سي مور غادي نقتلو. Et on continue avec le numéro 13, c'est Fer Cracker, l'entraîneur Torel, le driver Eric Raffin, déféré des 4, on garde de 6 ans, باقي صغير فلاش. Donc عنده 4e, 5e, premier, 4e, premier في la musique نتاعو. قبل لا رونطري واحد دوزيام عاود كيعشق يدير لا ريفي نتاعو وما كيبغيش يخسر. دونك بور موا كيبقى رابح ال 14 راه من لالين نتاع ال 14 الا ضرب ال 14 راه كيضرب ال 11 دونك جوج نوامر تحت كرسو. بور موا راه سي ان فافوري. لو نيميرو 13 سي ان فافوري pour moi. Et on continue avec le numéro 14, c'est Dexter Deschâteaux. Donc l'entraîneur Christian Bijon, le même entraîneur, le même driver, déféré des 4, on garde 8 ans, كتبقى 4e, 6e, 3e, distance premier, قبل la rentrée 2e et 3e. Pour moi, le numéro 14, c'est un outsider.
وبالنسبه اللي كيسمع الفيديو باش يخرج مستافد وماشي من صحاب اللي كيمشيو اللور ويلعبوا، غنعطيكم جوج نويمرات نتاع لاباز اللي هما 13 14 غدا بور لاباز. شحال هادي ما درنا معاكم شي حاجه، دونك 13 14 بور لاباز دو كوارتي، لاباز ديال الكوارتي ديال الربعه الاولى 13 14. اي اون كونتيني افيك لو، ما تكتبوهمش في كومونتير، غتكتبو في كومونتير غنبدا نبلوكي بنادم، هادشي اللي كاين. دونك نعطيكم عاودان د لاباز بالنسبه اللي كيسمع الفيديو باش يستافد. Et on continue avec le numéro 15, c'est Bad Boy des dollars, l'entraîneur des Voisseaux, le driver des Voisseaux. Donc distance supplémentaire 0 0 0 5e 0 8e 0 0 et 3e في la musique نتاعو. Donc pour moi le numéro 15 راه c'est mort. Et on continue et termine notre quintet avec le numéro 16, c'est Frék Deschonneau, l'entraîneur Le Maire, le driver Franck Nevar, mal de 6 ans, déféré des 4, donc 9e, 6e, 2e, 3e, 2e في la musique نتاعو عنده واحد ديستانسي اي 0. pour moi هاد 16 راه كيبقى براني ثم براني على الكاتيجوري نتاع الكينتي ديال غدا، وغادي ناخدو لكم هنا توكال. هكا الاخوان نكونوا ختمنا الكينتي ديالنا كما صرات العاده ب8 نوامر بين فافوري اوتسايدر توكار وجوج نويمرات في اتونسيون وجوج نويمرات راه عطيناها لكم باز اللي ما بغاش يتخلص بهم غدا الا جاو. دونك خدينا كفافوري 13 7 6، كاوتسايدر 14 9 3، كتوكار 16 2، خدينا في اتونسيون 4 و5. Donc pour les étrangers 13 7 6 à la côté favori, à la côté outsider c'est 14 9 3, à la côté tokar c'est 16 2. attention le 4 et le 5. هكا الاخوان نكونوا ختمنا الكينتي ديالنا وساليناه. نقول لكم كان معكم جروب اون لي كينتي فيب اللي ما كيبخلش عليكم بالكينتيات نتاعو. دونك ما تنساوش لي لايك تشجيع الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم. كنتمنى كلشي يقدر يتخلص معايا غدا. اللي باقي ما كليكا على لاطوش ابوني كليكي عليها وفعل الجرس باش توصل بجميع الجديد نتاعنا، حيت راه ما كنبارطاجيش بزاف، مره واحده وكنحبس. الله يعاونكم الاخوان وبون شونس.